ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. ئامېرىكا خىتاينى ئۇيغۇرلار سەۋەبلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يەرلىك مىللەتلەر مۇنبىرىنىڭ ئەزالىقىغا سايلىماسلىققا چاقىرغان. بىرىتانىيەلىك ئۇيغۇر بۈيۈك بىرىتانىيە ھۆكۈمىتىدىن شەرقىي تۈركىستاندا غايىب بولغان ئائىلىسىنى ئىزدەشكە ياردەم قىلىشقا چاقىردى. گۋادار پورتىدىكى خىتاي مېھمانخانىسى قوراللىق ھۇجۇمغا ئۇچرىدى. ئىندونېزىيەدە رامىزاندا بېرىلىدىغان قوشۇمچە مائاش ھەممەيلەننى خۇشال قىلماقتا. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مۇسۇلمانلارنى جازا لاگېرلىرىغا قاماپ، لاگېر سىرتىدىكى ئۇيغۇرلارنى ئومۇميۈزلۈك تەقىب ئاستىغا ئېلىشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى تېخىمۇ كەسكىن ۋە ئاشكارا توقۇنۇشلارغا سەۋەب بولماقتا. 7-ماي كۈنى ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىجتىمائىي ئىقتىسادىي كېڭىشىدە تۇرۇشلۇق ۋەكىلى مەزكۇر كېڭەشنىڭ يەرلىك مىللەتلەر مۇنبىرىنىڭ ئەزالىرىنى تولۇقلاپ سايلاش يىغىنىدا سۆز قىلىپ، ئەزا دۆلەتلەرنى خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسى سەۋەبلىك ئۇنىڭ كۆرسەتكەن نامزاتىنى سايلىماسلىققا چاقىرغان. يىغىندا خىتاي ۋەكىلى ئامېرىكا تەرەپنىڭ پىكرىگە نارازىلىق بىلدۈرگەن. مەزكۇر مۇنبەرنىڭ 7-ماي كۈنى ئۆتكۈزۈلگەن ئەزالارنى تولۇقلاپ سايلاش يىغىنىدا ئامېرىكا ۋەكىلى كورتنى نېموف سۆز قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسى ئۇنىڭ نامزاتىنىڭ ئەزالىققا سايلىنىشىدا ئۆلچەم قىلىنىشى، ئەزا دۆلەتلەرنىڭ بۇنى ئېسىدە ساقلىشى كېرەكلىكىنى بىلدۈرگەن. كورتنى نېموف مۇنداق دېگەن: ئامېرىكا خىتاينىڭ شىنجاڭ رايونىدا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا مۇسۇلمانلارنى خالىغانچە تۇتقۇن قىلىنىشى، مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشى، تەن جازاسىغا ئۇچرىشى ۋە ئۆلۈمىدىن قاتتىق جىددىيلەشمەكتە. شىنجاڭدا يۈز بېرىۋاتقان قاباھەت يەرلىك خەلقلەر مۇنبىرىنىڭ يەرلىك خەلقلەرنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش، ئۇلارنىڭ مەدەنىيىتىگە ھۆرمەت قىلىش توغرىسىدىكى نىزاملىرىغا سىغمايدۇ. بۇ قاباھەتكە خاتىمە بېرىلىشى كېرەك. بىز ئەزا دۆلەتلەرنى بۇنداق بىر مۇھىم مۇنبەردە بۇنى ئېسىدە تۇتۇشقا چاقىرىمىز، دېگەن. كورتنى نېموف يىغىندا يەنە خىتاينىڭ يەرلىك مىللەتلەر مۇنبىرىگە كۆرسەتكەن نامزاتى مەزكۇر ئورۇننىڭ ئەزالار مۇستەقىل ۋە تەرەپسىز بولۇش دېگەن پىرىنسىپىغا چۈشمەيدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاي ۋەكىللەر ئۆمىكى ۋە خىتاي تەرەپ مۇستەقىل مۇتەخەسسىس دەپ نامزاتلىق كۆرسەتكەن جاڭ شياۋئەن مەزكۇر مۇنبەرنىڭ يىغىنلىرىدا ئۇيغۇر پائالىيەتچىلىرىگە ئىغۋاگەرچىلىك پەيدا قىلغان. كورتنى نېموف مۇنداق دەيدۇ: بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يەرلىك خەلقلەر مۇنبىرىنىڭ ئەزالىرىنى سايلاشقا تەييارلىق قىلىۋاتقان بىر ۋاقىتتا، ئامېرىكا خىتاي ۋەكىللەر ئۆمىكى ۋە خىتاي مۇستەقىل مۇتەخەسسىس دەپ نامزاتلىق كۆرسەتكەن جاڭ شياۋئەننىڭ نامۇۋاپىق ھەرىكەتلەردە بولغانلىقىغا قارىتا جىددىي ئەندىشىسىنى ئىپادىلەيدۇ. يەرلىك خەلقلەر مۇنبىرىنىڭ ئۆتكەن ھەپتە چاقىرىلغان 2019- نومۇرلۇق يىغىنىدا خىتاي تەرەپ ۋە جاڭ شياۋئەن كەڭ ھۆرمەتكە ئىگە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسىگە ئىغۋاگەرچىلىك پەيدا قىلىپ، ئۇيغۇر جەمئىيەتلىرىنىڭ ۋەكىلىنىڭ ئاۋازىنى بوغۇشقا ئۇرۇندى. بۇ خىل قوپال خاراكتېر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامىسىدا تەكىتلەنگەن پىرىنسىپلارغا، كىشىلىك ھوقۇققا ۋە تۈپ ئەركىنلىككە ھۆرمەت قىلىشقا مۇخالىپتۇر، دېگەن. بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئۇيغۇر مەسىلىسى سەۋەبلىك يېقىنقى بىر ھەپتە ئىچىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئىككىنچى قېتىم توقۇنۇشىدۇر. ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى بىرىنچى قېتىملىق توقۇنۇش 1-ماي كۈنى يۈز بەرگەن. ئامېرىكا قارشى تۇرغان بولسىمۇ، لېكىن يىغىندا يەنىلا خىتاينىڭ نامزاتى يەرلىك مىللەتلەر مۇنبىرىنىڭ ئەزالىقىغا سايلانغان. 2019-يىلى 5-ئاينىڭ 12-كۈنى بۈيۈك بىرىتانىيەنىڭ دۆلەت گېزىتى دەپ ئاتىلىدىغان تېلېگراف كۈندىلىك گېزىتىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق مۇخبىرى سوف ئايەن بېيجىڭدىن مەزكۇر گېزىتنىڭ يەكشەنبە كۈنلۈك سانىنىڭ 13-بېتى دۇنيا خەۋەرلىرى سەھىپىسىگە تۆۋەندىكىدەك تېمىدا مەزكۇر گېزىتتە كەم ئۇچرايدىغان بىر پارچە خەۋەر ئېلان قىلدى. بېيجىڭ 2 يىل بۇرۇن مېنىڭ ئانامغا تېلېفون قىلىشىمنى چەكلىدى. گەرچە بۇ گېزىتنىڭ ئالدىنقى بەتلىرى بىرىتانىيە شاھزادىسى ھاررى بىلەن مەلىكە مېغاننىڭ بىر ئوغۇل پەرزەنتلىك بولغانلىقىغا بېغىشلانغان ئالاھىدە خەۋەر ۋە رەسىملەر بىلەن تولغان بولسىمۇ، 30 بەتلىك بۇ گېزىتنىڭ 13-بېتىگە مۇخبىرنىڭ ئەزىز ئەيسا ئەلكۈن بىلەن ئېلىپ بارغان سۆھبىتى بېسىلغان بولۇپ، بىرىتانىيە پۇقراسى ئەزىز ئەيسا ئەلكۈن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىش ئۈچۈن مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىغا سولىغانلىقىنى، جۈملىدىن 2 يىلدىن بۇيان يالغۇز ئانىسى بىلەن ئالاقىلىشالمىغانلىقىنى، 2017-يىلى ئاتىسى ئۆلۈپ كەتكەندە بارالمىغانلىق ئەھۋاللىرى ھەم خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي، دىنىي ۋە مەدەنىي قىرغىنچىلىقلىرى قاتارلىق جىنايى قىلمىشلىرىنى بايان قىلىنغان بولۇپ، بىرىتانىيە ھۆكۈمىتىدىن ئانىسىنىڭ ئىز-دېرىكىنى قىلىشقا ياردەم قىلىشىنى تەلەپ قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي جىنايەتلىرىگە سۈكۈتتە تۇرماسلىققا، ئەقەللىسى بىرىتانىيە ھۆكۈمىتىنىڭ ئۆز پۇقرالىرىنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ھوقۇقىنى قوغداشتا قىلىشقا تېگىشلىك مەسئۇلىيەتلىرىنى ئادا قىلىشقا چاقىرىق قىلىنغان. مۇخبىر يەنە خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە فاكس ئارقىلىق يازما شەكىلدە ئەزىز ئەيسا ئەلكۈننىڭ ئانىسى ھەققىدە جاۋاب بېرىشنى تەلەپ قىلىپ خەت يوللىغان. يەنە ئوخشاش بىر ۋاقىتتا مەزكۇر تېلېگراف خەۋەر ئاگېنتلىقىنىڭ رەسمىي تور سەھىپىسىدە بىرىتانىيەلىك ئۇيغۇر بۈيۈك بىرىتانىيە ھۆكۈمىتىدىن شەرقىي تۈركىستاندا غايىب بولغان ئائىلىسىنى ئىزدەشكە ياردەم قىلىشقا چاقىردى سەرلەۋھىلىك تەپسىلىي خەۋەر بېرىلگەن. بۇ بىر شەخس تەرىپىدىن بۈيۈك بىرىتانىيە دۆلەتلىك مەتبۇئاتىدا بېرىلگەن ئۇيغۇر كىرىزىسىگە ئائىت تۇنجى خەۋەر بولۇپ ھېسابلىنىدۇ. تېلېگراف كۈندىلىك گېزىتى بۈيۈك بىرىتانىيەنىڭ ھاكىمىيەت بېشىدىكى كونسېرۋاتىپلار پارتىيىسىگە مايىل ئاقسۆڭەكلەر گېزىتى ھېسابلىنىدىغان بولۇپ، مەزكۇر گېزىت 1866-يىلدىن باشلاپ نەشر قىلىنغان. بىرىتانىيە ۋە دۇنياغا مەشھۇر گېزىتلارنىڭ بىرىدۇر. 11-ماي كەچتە ئۈچ نەپەر قوراللىق كىشى پاكىستاننىڭ جەنۇبىدىكى گۋادار پورتىغا جايلاشقان خىتاي سالغان بەش يۇلتۇزلۇق مېھمانسارايغا ئۇشتۇمتۇت ھۇجۇم قىلىپ، بىر نەپەر ئامانلىق قوغدىغۇچىسى ۋە بىر نەپەر ھۇجۇمچى قازا قىلغان. ھۇجۇمغا ئۇچرىغان بەش يۇلتۇزلۇق مەرۋايىت چوڭ قۇرۇقلۇق مېھمانخانىسى يەرلىك ئەمەلدارلار ۋە چەت ئەللىك ساياھەتچىلەر دائىم كەپ تۇرىدىغان مېھمانخانا ئىكەن. گۋادار پورتى جايلاشقان بەلۇچىستاندىكى قوراللىق كۈچ بەلۇچىستان ئازادلىق ئارمىيىسى بۇ ھەرىكەتكە مەسئۇل ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، تىۋىتتېر ھېسابىدا خىتاي ۋە باشقا دۆلەت مەبلەغچىلىرىگە ھۇجۇم قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. بەلۇچىستان ئازادلىق ئارمىيىسى يەرلىكتىكى خىتاي قۇرۇلۇشلىرىنىڭ يەرلىكلەرگە ئانچە پايدىسى تەگمىگەنلىكىنى، ئۆتكەن يىلى نويابىردا كاراچىدىكى خىتاي كونسۇلخانىسىغا قىلىنغان ھۇجۇمغىمۇ ئۇلار ئىگە ئىكەنلىكىنى ئاشكارىلىغان. بەلۇچىستان پاكىستاننىڭ غەربىي جەنۇبىغا جايلاشقان نامرات ئۆلكە بولۇپ، بەلۇچلار پاكىستاندىكى تۆت چوڭ مىللەتنىڭ بىرى ھېسابلىنىدۇ. بەلۇچىستان ئافغانىستان، ئىران بىلەن چېگرىداش. پارس دېڭىز قولتۇقى بىلەن دېڭىزغا قارايدىغان گۋادار پورتى بولسا خىتاي يىپەك يولى ئىستراتېگىيىسىدىكى ئەڭ مۇھىم ھالقا بولۇپ، بەلۇچىستان مىللىي ئازادلىق ئارمىيىسىنىڭ ھۇجۇملىرى خىتاي ۋە پاكىستاننى ساراسىمىگە سالماقتا. خىتاينىڭ بۇنى باھانە قىلىپ، پاكىستاندا قۇرۇلۇش ۋە سودىگەرلەرنى قوغداش باھانىسىدە قوراللىق قىسىم تۇرغۇزۇشى مۇمكىن دەپ پەرەز قىلىنماقتا. ھىندونېزىيەدە ھەر يىلى رامىزان ئېيىدا مەخسۇس تارقىتىلىدىغان قوشۇمچە مائاش خادىملارنىڭ ئائىلىلىرىنى شادلىققا چۆمدۈرمەكتە. ھىندونېزىيەدە ئائىلە بىرلىكىگە ئەھمىيەت بېرىلىدىغان ۋە ئەڭ ئۇزۇن تەتىل مەزگىلى ھېسابلىنىدىغان روزى ھېيتتا بارلىق خادىملارنىڭ ھېيتلىق پائالىيەتلىرىگە ھەسسە قوشۇش مەقسىتىدە بىر مائاش قوشۇپ بېرىلىدىكەن. خادىملار روزى ھېيتتىن ئىلگىرى يۇرتلىرىغا بېرىش خىراجەتلىرى ۋە ھەدىيە سېتىۋېلىش ئىشلىرىدا قولايلىق يارىتىپ بېرىۋاتقان قوشۇمچە ھېيتلىق مائاشنى ھەر يىلى ھاياجان بىلەن كۈتىدىكەن. رامىزان ئېيى ئۈچۈن دىنىي بايرام مائاشى سۈپىتىدە يىللىق 13-مائاش بارلىق شىركەتلەر خادىملىرىغا مەجبۇرىي ئۆتەيدۇ. روزى ھېيت ئەنئەنىلىرىدىن بىرسىگە ئايلانغان ۋە يەرلىك تىلدا مۇدىك دەپ ئاتىلىدىغان ئۆيگە قايتىش سەپىرى جەريانىدا ئايروپىلان، پويىز ۋە ئاپتوبۇس بېلەتلىرى بۇرۇنلا تۈگەپ كېتىشتىن باشقا يەنە چوڭ قاتناش يوللىرىدىمۇ كىلومېتىرلەرگىچە ئۇزۇن ئاپتوموبىل ئۆچرەتلىرى شەكىللىنىدۇ. ھىندونېزىيە 260 مىليونلۇق نوپۇسى بىلەن دۇنيا بويىچە نوپۇسى ئەڭ كۆپ مۇسۇلمان دۆلىتى ھېسابلىنىدۇ. ھىندونېزىيە نوپۇسىنىڭ 87 پىرسەنتى مۇسۇلمان، 10 پىرسەنتى خىرىستىيان، 1.7 پىرسەنتى ھىندۇ ۋە 1.3 پىرسەنتى باشقا دىنلارغا مەنسۇپ كىشىلەردىن تەركىب تاپىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.